د زی یگو کسته هډل نیست، بلکه کسته یک حساب کسته پلس پوائنٹ است. و امی کسته ریفارم جی است تکس کسته دوست عزیز گفت کسته که باید مو کسته IMF نافذ کنیم، لیکن ناکام شد. خو کسته IMF هر چی که وام بوگه، او کسته باید درونی نشنل اسمبلی کسته بلی ازو دیبیت بشه و درونی دیبیت کسته که بلی کسته سیشن نشنل اسمبلی که بلی GST کسته دیبیت کده، نو اونا کسته چرا رد کده؟ اونا گفت که بابا، 150 پاکستان کسته بلو پاورٹی لاین کسته زندگی مونه. اگر مو هر GST بیزه، امو تر تکس که اونا کده مونه، سر ازو اونا کم است. سر دویم دیگه کسته امی مهنگایی کسته از خاطر ازی تکسا او قدر زیاد شونه که امی نفرا کسته، د منی ازی اون نفرا که بلو پاورٹی لاین زندگی مونه، تعداد ازی بسیار بسیار کسته خطرناک است که زیاد میشه. پرایس هایک، یعنی کسته قیمتای مختلف چیزا کسته بسیار زیاد بار مره. لہذا کسته مو اجازت داده نمی‌تنی که از اون یک گروه مردمات درون ملک از مو کسته سفر کده است، اونا مزید چیزا کنه، بلیش کسته مهنگایی زیاد شونه و کسته بیروزگاری کسته مدت زیاد شونه. از او خاطر کسته RGST کسته رد کده. چهار صوبه کسته، هم چهار صوبه رد کده، هم نشنل اسمبلی رد کده. و دویم دیگه کسته اینا نام شده کسته ترقیاتی منصوبه که پاکستان شده است. ما امی دوباره میگم که ما بالکل اگری مونم که باید کسته یک شفاف کسته نظام کسته باید ترقیاتی منصوبه بالکل انویسٹ شونه، صحیح. حتی که ما مو کسته ذریعه آرمی کسته، صحیح، از اون کسته، صحیح، بجٹ باید کٹ شونه، بجٹ آرمی باید کسته بله ترقیاتی منصوبه پاکستان که د مفاد مردم است باید خرچ شونه. لیکن ما نمی‌دونم که اید، یعنی امداد امریکا به اینجا جای هډل است، مطلب کسته، مطلب مو روک کده است. امریکا امداد نموده که تو کسته مطلب تکس نافذ نکو یا کسته تو صبر کسته ترقیاتی منصوبه پیش نبر. امریکا کسته تو ازی امداد نموده. امریکا کسته پیور کسته مقصد است ملیٹری ټرایز کسته. امداد تو داده میشه د بنیاد ملیٹری ټرایز. کسته تو مگه تروریزم فایت کنه د مفاد خود است. خود هم گفته د مفاد خود است، صحیح. هزارها نفر کسته د ملک تو زده میشه، تو خود جنگ کنه، برای مفاد خود جنگ کنه. لہذا کسته د زی یگو پوائنٹ نیست که ما مو امریکی امداد اگر گرفتی، مو کسته یک ساورن کنٹری نمو. ما دوباره میگم که اسرائیل کسته از افغانستان بعد چیسته، اصلاً یک کټه ریسیپینٹ، یعنی مطلب گرفتنی، گفته شی، او ملک است که از امریکی اکثر من فایده برد، مثلا اسرائیل. لہذا کسته د زی یگو نه کسته گفته شی یگو چیزی بد است که مو از امریکا امداد بگیری، کسته خودمختاری یگو حرف مایه. باید مو امریکی امداد بگیری. او بس پلس پوائنٹ است که مو مزید کسته او انویسٹ می‌کنی. باید کسته مو اینا کسته باید خوب نظام رایج کنی. ما بالکل خوب نظام رایج باشه تاکه امریکی امداد که مو می‌گیریم، اون د خوبتر جای استعمال شونه و هر مقاصد که گرفته میشه، د اون مقاصد اونا کسته بهترین طریقه اونا استعمال شونه. بس است. پیش از او که ما طرف قیوم علی بریم، ما یک ریزه بریک می‌گیرم اینجا. از او بعد کسته طرف قیوم علی و پوائنٹ. دفعه دیگه هم شما رو خوش آمدید میگم در این پروگرام. حالی ما داخل شده در دویم راوند خود که است از باره پالیسی دیبیت. بس روح الله و رجب که است از باره مختلف پالیسی که است اونا گپای خود رو پیش کرده. حالی ما طرف قیوم مرم و از اونا که است گزارش مو که اونا مختلف پالیسی ها رو که است پیش کرده. اول می‌خواستم که چند دانه گپا رو گفته رجب صاحب، اون می‌خواستم که مزید واضح کنم. اونا گفته که امداد گرفتو از گیر امریکا او غلط کار نیه. ما می اپریشیت کنم که غلط کار نیه. و دیگه چیز می‌خواستم گفت که مثلا اسرائیل این وقت یک کټه پاور است و او زیادتر امداد از طرف امریکا می‌گیره، یعنی بالکل امداد از طرف امریکا می‌گیره اور او اندیپندنس نیه، لیکن اور موگه دیپندنٹ. ما ای رپورٹ مو دیگه اینا موگه که هر چی امداد پاکستان ملا موشنه اور او کسته تمام بله ملیٹری چیزا خرچ موشنه. مثلا ای چیز می‌خواستم واضح کنم که برای چیز خالی امداد ملیٹری ملا موشنه. سیل کنین اگر قریبا یک 30 سال پیش باشه، وقت که طالبان جور موشنه، اول امریکا پالیسی میده پاکستان را که ایره جور منی به امداد از ما. ما تو پیسه میدم یا هتیار وغیره میدم، تو آدما جور کو، رهی کو د خلاف پریشر کار کنه. صحیح ہے نا؟ اور از او بعد خود کار چیکار موشنه موشنه. آخر کار مسئله یعنی نتیجه یعنی د پیش مو رزلٹ چی مایا که امو مجاهدین که مو د خلاف پریشر جور کدی، اونا وبال جان خود مجبور موشنه. امزو خاطر اونا د خلاف امریکا موشنه و د دو صورت پاکستانی سره آمیزه د خطر ازی د صورت دهشتگردی وغیره می‌کنه. می‌خواستم بگم که این مثلا ای اید یعنی امداد از طرف امریکا ملی ملیٹری چیزا مایا، او عوام بلوچستان بیده. مو هیچ رزلت گوش نمودی ده پیش ازی چیز که امداد مو، مثلاً امداد از طرف امریکا بایه، اور صرف او منی میگه چی چیزا ختم شنه. اور ای یک راز امریکا است که نه، او می‌خواهد که امی طالبان صرف منی پاکستان کی باشه اور کاروایی از او کسته تمام منی پاکستان یا افغانستان کی باشه اور ای چیز می‌خواهد که او مزید زودتر خو امریکا جمله باشه. دیگه امی گپا اینا ما می‌خواستم که بگم که مثلاً اول امزی پیش، اول هم ما گفتم که پاکستانی سیاستدان، یعنی ده پاکستان سیاستدان است یا حکمران ما بالکل زیر پریشر امریکا است اور ده ای صورت اونا بالکل یک پازیتیو پالیسی جور کده نمی‌تونه. یعنی فرض کو گل نشه اگر جور هم اگر بخوای خو پالیسی بیده، او ده گراوند نشنه از خاطر چی؟ از پریشر امریکا اور اسی امو تکی حکومت وقت هم اور انڈر پریشر مونه. وقتی که مو پازیتیو پالیسی جور نکنیم، بالکل مو هیچ نمونی، یا مثلاً هر حکومت، یعنی ده منی موجوده 5 سال هر حکومت بایه، از پیشتر هر حکومت آمده، سیل منی که اونا هیچ سوچ منن، یا مگر که مثلاً ده اینی کارا ما مونم، از این کارش ما نمونم، چرا که اینا 5 سال بعد حکومت از ما خلاص میشن. اور اگر ما ای ڈیولپمنٹ کارا کنم، مزید ده پیش نام دیگه کس مایه اور نام از ما اور امی حکومت مو ده پیش امریکا خراب میشنه. در این صورت او صرف امی کارا مونه که امریکا هر چی خواست امو جور امو شنه، دیگه مزید پالیسیز هم جور نمی‌تونه. ما می‌خواستیم مثلاً منی تاپیک مای که ویتاوٹ، یعنی بغیر امریکا یک مو خود مختار شده می‌تونی. ٹھیک ہے نا؟ مثلاً ای پالیسی، مثلاً ای مثال میدم که از خاطر چی شده می‌تونی، یعنی بغیر از مو ای پالیسی، یعنی زرعی مسائل است، ٹھیک ہے نا؟ دویم دیگه نیچرل، یعنی نباتاتی وغیره، یعنی اونا است که مو مقصد اینا صرف ریکوڈک، ٹھیک است، ای منی است سونا تانبا، یعنی کاپر، ای ذریعه شی است، بالکل یک سونا اور امپورٹ است، یعنی پیسه است. اور از خاطر چیز صرف سیاستدان مداخله، اختلاف است، امزو خاطر اونا نمی‌تونه که پالیسی جور کنی اور امو ریسورسز از مو، یعنی ای کارا پیش برا تا که منی آمدنی از مو کلان یک گٹا پیسه بایه. دویم دیگه اموتر کول، ای مثلاً ای مثال بالکل واضح است بله تمام از مو که ای روزو مثلاً یک ذخایر کویله است که بالکل ده خیال ما ڈاکٹر مبارک صاحب اونا خودش گفته که اگر ای پاکستان اگر مره مثلاً مالی امداد قد مکنه، ما از خاطر صرف امزی تر کول جای نامی درون که ده پورا پاکستان روشن خلاص شنه. مثلاً اینی پالیسی است. دویم دیگه منی تکسز، اول گفت که کس روح الله صاحب گفت که منی تکسز نظام کنی اور مو ایت شده می‌تونی که بله پای خود ساجنی اور ای کار مشکل نیه که آدم بگه تو ای تر ماحول نداره یا صورت حال نداره که بله پای خود ساجنی. مثال ایران می‌بینیم که اونا از مو بالکل 20 سال بعد یا از 20 سال نه، تقریباً 30 سال بعد بس اونا آزاد شد اور سیل ای وقت اکانومک لحاظ سے، ملیٹری لحاظ سے، هر لحاظ از پاکستان پیش است اور او یک وقت ای طاقت داره، یعنی ای قابلیت داره که در خلاف امریکا هر چی بخواه گفته می‌تونه. مثلاً ای مثال ما گفته نیستم، مثال مو که در که مو می‌تونی اور اگر ای پالیسی عملش عمل شده، بالکل مو خود مختار شده می‌تونی اور امریکا یک چیز ضرورت نمیشه. اینا قیم ولی وینا از باره زراعت و قدرتی وسایل پاکستان کسته پوائنٹ خو واضح کد که اگر مو زراعت و قدرتی وسایل پاکستان را مستحکم کنی، از ای کسته اکانومی پاکستان بسیار خوب شده می‌تونه. حالی ما برم طرف موسی خان، از اینا کسته پرسانم که اینا چقدر کدی پوائنٹ های قیم کسته، چقدر پوائنٹ های قیم را اینا رد مونه. امو تا اول کسته ما می‌خوایم که روح الله صاحب کسته که چند گپا اونا که گفته ده، امو کمتون اکسپلین کنم و از اونا کسته یک چند سوال کنم و بخصوص کسته قیوم صاحب اینا کسته درباره کسته ریکوڈک گفته، درباره ترکول کی گفته، اینا کسته ما از اونا کسته می‌خوایم چند سوال کنم که بیشک اینا کی چیز موگه، آیا کسته مو چطور می‌تونی. اول کلانترین مسئله کسته ده منی خود پاکستان، اینا کسته روح الله صاحب فرض که کسته چند جای کسته کرپشن است، دیگه مسئله است، ای مو قبول داره. بیسیکلی مسئله خود پاکستان که داره uncivilized است. توتلی 54 تو 55% کسته uneducated مردم است. خو، ای مو چطور دور می‌تونی؟ آلی فرض اگر ما از امریکا امداد می‌گیره یا اگر ملک از ما از امریکا امداد می‌گیره، او خو امریکا نمیگه که یا تو ده بله تعلیم خو انوستمنت نکو. و خود ISI کسته، جنرل ISI کسته، ISPR کسته، اطهر عباس کسته موگه که مو 2% کسته استعمال کده. بیشک روح الله صاحب موگه که وقت پارلیمنت از نام مو 40% بله ملیٹری زده، ما قبول دارم، لیکن او میگه او دده، لیکن او